ناظرين مان وقتي موجود هستون 60 ميل وايا نوابشاهه روڊ مان جيڪو روڊ ٺهي ٺيڪيدار آ جيڪو ڪرپشن گڙ خودو ناقص مٽيريل استعمال خودو روڊ تباهه خودي جيڪو شش مهينا سال بي روڊ تباهه ۽ برباد بي هر هنڌ کڏ کڏ 60 ميل نوابشاهه جي کڏن مان ڪرپشن لڪائڻ واسطه اشيا چکي چتي جدو بيا علائقا واسي ۽ مسافر جيڪو روڊ ڦولا خنو شيا چيس ويچاري. آوازا اٿاري گئي سوشل ميڊيا ذريعا اعليٰ ايوان تائين به قصائي ميسيجا پڄائين گئي اي روڊ نواب شاهه ٽو 60 ميل روڊ ٺهي امت خلامي شهر پر شش مهينا به نه بيا پچ شش مهينا انگو ٺهي ڊامبر بيو شو امي رندا شهر چتي مانا شروع بيو هنڌ هنڌ کڏا بيو 60 ميل ادھر کي نواب شاهه تائين ڪيئي روڊ حادثا بيو امشام شايد دوسي مردم به مڙ ٿوا ۽ ڪيئي نوجوان جيڪو وتي بستر ۽ چکا ڪٿي ڪسي ڦال پرش ٿئي ڪسي دست پرش ٿئي ڪسي يار ڇي ڌڪ ڪسي يار دماغي ڌڪ دوسر روز پيشا ايس ايچ او 60 ميل منظور بنگوار شايد همي ايڪسيڊنٽ بيو همي روڊ کڏائي ڪريا صدر يو سي چيئرمين الله وسايو لنڊ همشي به ايڪسيڊنٽ بيو همي کڏائي ڪريا ۽ سيٺار برادري ۽ نوجوان جيڪو همي کڏائي حادثا ڪريا آ ڪپ ٿو آ وقتي تائين کٽا ڪپ ٿي آ ريڙهه هڏي يکي پرش ته يکي شايد ٺانگ پرش ته دست پرش ته ورشي تي امان کڏا ڪشتي ڇا پي ڪي ٺيڪيدار خلاف قانوني ڪارروائي نه بي ڇا پي ڪو ٺيڪيدار هم خر ڀڙ مرد ہیں هم خر معتبر ہیں جو ان کے ناقص ان کی شيا ڪار خوش ہو ہماری رندا ہے کھڈو کتو نوجوان ڈیلی زخمی بھی ڈیلی ٹھانگ پرش ڇا پي ٺيڪيدار خلاف قانوني ڪارروائي نه بي گئي هم خر معتبر ہے هم خر ڀڙ مرد میں اگر تھ ٺيڪيدار يا زيرغات ڪارات کليئر کن ڪار بھی تھ ادھورا کو هلي شو وقتي نقصان به جاني نقصان به مالي نقصان به همان جي. سال پورو ٿي ويو آهي روڊ جو حالت ڏسو ٿا نوابشاهه کان وٺي 60 ميل تائين رڳو چتيون لڳل آهن 10 10 فوٽ تي ڊيلي حادثا ٿين ٿا ڊيلي ڪڏهن ته ڪنهن جو هٿ ڀڄيو پيو آهي ڪنهن جو پير ڀڳو پيو آهي ڪڏهن ماڻهو فوت ٿي ٿا وڃن اهو سڀ ظلم ٺيڪيدار ٿو ڪرائي سمجهيا نه اهو سڀ ٺيڪيدار جو ڪم آهي پوء ٺيڪيدار جو خبر ناهي اڳتي ڊيل ٿيل آهي ڇا آهي توهان سڀئي هتان ماڻهو اچن وڃن ٿا توهان ڏسو ته حالات ڪهڙو هتي ڪهڙي وقت تان گذرن ٿا ماڻهو ايڪسيڊنٽ هي پنهنجو صدر هو پنهنجو چيئرمين الله وسايو لنڊ پهرين اهو ويو موٽر سائيڪل تان سلپ ٿي ڪري پيو وري جاويد لنڊ جو ٻڌون ٿا پير ڀڄي پيو آهي اسان جو برڪت لنڊ هيو اهو به ايڪسيڊنٽ ٿيو ته معنيٰ کڏ کٻن جو ايس ايڇ او منظور صاحب به وڃي پيو هتان پنهنجو نواب شاهه انهيء جو به واقعو ٿيو، انهيء کڏن جي ڪري ٿيو جو ٽيالي کي لڳو هو ته اهو به سمجهه اتان ئي ٿئي ٿو سر. مطالبو اهو آهي ته مهرباني ڪري هيء روڊ ٺاهيو يا ته پٽي جان ڇڏايو روڊ ئي نه هجي ڀلا ڪچي تان اچون وڃون ڀلا ڌڪ ته نه لڳي نقصان ته نه ٿئي نه هاڻي مين رستو آهي تان مين رستي کي تان ائين ڪيو ويٺا آهيو. چيورش ڪندا تو اشان گشت جيڪو ٺيڪيدار آ جيڪو غلط مٽيريل استعمال ڪندو 60 ميل وايا نوابشاهه روڊ تباهه ۽ برباد ڪندو اشان اعليٰ حڪمان مطالبو ڪندو ته جيڪو ٺيڪيدار خلاف قانوني ڪارروائي کن جنهن ۾ 60 ميل روڊ سٺائي ٺهي جي علائقا واسي ايڪسيڊنٽ جيڪو روز معمول بڻي هميشه بچ سگهن ڪيميرا ٽيم آنگواريا اصغر بابو رند وش نيوز دوڙ.